يقول الناظم العمري تذكر زمان كان فيها الطيب يذكر، وذاك المجتمع ما فيه منكر، وكل كان مشغول بحاله. عسى الله يسقي أيام البساطة، زمان ما تلوث بالوساطة، وكان الجار بالجار ارتباطه، وكان الوصل ممدوده حباله، وكانوا في منافعهم سوية، إذا نادوا بعضهم ما تعيا، ولا من قيل هيا قال هيا، على درب المكارم والجماله. وكان الشخص يسمع قول عمه، إذا ناداه حالا راح يمه، يلبي لو طلب روحه ودمه، وهذا سلم رواد الشكاله. عسى الله يسقي أيام البساطة، زمان ما تلوث بالوساطة، وكان الجار بالجار ارتباطه، وكان الوصل ممدوده حباله. نهار العيد يلتم الجماعة، على ضحك وسواليف وطاعة، وزاروا بعضهم في نصف ساعة، ولو ما يشربون إلا بياله. وكان الغيث ينزل كل ليلة، نرى المطلع علينا سلسلة، وصارت الأرض بالخضرة جميلة، وشكل العشب من شفه سعاله. عسى الله يسقي أيام البساطة، زمان ما تلوث بالوساطة، وكان الجار بالجار ارتباطه، وكان الوصل ممدوده حباله. وهذه كانت أحوال القدامى، إذا استسقوا هطل وبل الغمامة، عليهم يا عرب مني سلامة، عدد من يذكر الله بابتهاله. وفي هذا الزمن قل التراحم، بعد ذاك التواصي والتلاحم، على العصيان يا كثر التزاحم، إذا قفى شر جا شر بداله. عسى الله يسقي أيام البساطة، زمان ما تلوث بالوساطة، وكان الجار بالجار ارتباطه، وكان الوصل ممدوده حباله. كثير الناس يهون التقاطع، بعد ما كان نجم الوصل ساطع، بارز سيف الحسد مسلول قاطع، كثير من هجر عمه وخاله. ويا كم واحد يحسد قريبه، علشانه تغانى يا مصيبه، ما وده اخوه يتهنى نصيبه، تشوفه ينتظر ساعة زواله. عسى الله يسقي أيام البساطة، زمان ما تلوث بالوساطة، وكان الجار بالجار ارتباطه، وكان الوصل ممدوده حباله. وحنا في زمان وضعه قشر، تغلب في طباعه داعي الشر، قليل ما تجد لك كلمة بشر، فقدها الرجل حتى في عياله. نصلي في السنة 20 مرة، للاستسقاء ولا هلي قطرة، بلانا من معاصي مستمرة، ترد الخير عنا بأي حاله. عسى الله يسقي أيام البساطة، زمان ما تلوث بالوساطة، وكان الجار بالجار ارتباطه، وكان الوصل ممدوده حباله. ختاما يا رجاجل اسمحولي، فأنا وضحت مما شفت حولي، وكان أخطيتكم ووضحولي، فأنا شاعر قصيدة راس ماله. عسى الله يسقي أيام البساطة، زمان ما تلوث بالوساطة، وكان الجار بالجار ارتباطه، وكان الوصل ممدوده حباله.